ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، چۈش ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن فاتىمە ھەسەن. ئاياللار ۋە داۋا پروگراممىمىزنىڭكى 11-سانىدا سىلەر بىلەن قايتا يۈز كۆرۈشتۇق. ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، بۇندىن بۇرۇنقى پروگراممىلىرىمىزدا ئۇيغۇر تارىخىدىكى مەشھۇر ئاياللار بىلەن تونۇشۇپ چىققانتۇق. بۇندىن كېيىنكى سانلىرىمىزدا ئىسلام تارىخىدىكى مەشھۇر ئاياللار بىلەن تونۇشۇپ چىقىمىز. تارىختا ئۆتكەن مەشھۇر مۇسۇلمان ئاياللار جاسارىتى، قەيسەرلىكى، ئەقىل-پاراسىتى ئارقىلىق تارىخ بېتىدىن ئورۇن ئېلىپ، تا ھازىرغىچە تىللاردا داستان بولۇپ كەلمەكتە. بۇنىڭ تىپىك مىسالىدىن بىرى، بارچە مۇسۇلمانلار ئۇلۇغلايدىغان بەرىكەتلىك زەمزەم قۇدۇقىنىڭ بىر ئايال سەۋەبلىك بارلىققا كېلىشى ۋە ئىنسانلار قىيامەتكىچە ئەبەدىي قەدىرلەيدىغان مۆجىزىلىك بۇلاققا ئايلىنىشىدۇر. بۈگۈنكى بىز بۇ سانىمىزدا تۇنجى بولۇپ زەمزەمنىڭ ئاپىرىدە بولۇشىغا سەۋەبچى بولغان ھاجەر ئانىمىز ھەققىدە توختىلىمىز. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز يەنە بۇرۇنقىدەك نۇزۇگۇم كۈلتۈر ۋە ئائىلە جەمئىيىتىنىڭ رەئىسى مىنەۋەر ئۆزئۇيغۇر خانىم. خوش كەپسىز مىنەۋەر خانىم. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ كەپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. سىلەرگىمۇ رەھمەت. بۇ پروگراممىمىزدا بىزگە ھەر ساندا ھەر خىل تېمىلاردا ۋە ئەڭ ياخشى مەزمۇنلارنى سۇنۇپ كېلىۋاتىسىز. ئۇنداق بولسا، مۇشۇ سوئالىمغا ئۆتۈپ كەتسەك، بىزگە ئەڭ ئاۋۋال ھاجەر ئانىمىز كىم؟ يەنى ھاياتىدىن قىسقىچە مەلۇمات بەرگەن بولسىڭىز. بۇ پروگراممىغا چىقىپ، ئۆزىمىزنىڭكى ئىسلام تارىخىدىكى قىممەتلىك بىر ئانىمىز، ھاجەر ئانىمىزنى تونۇشتۇرۇش پۇرسىتىگە ئېرىشكەنلىكىمىز ئۈچۈن رەببىم ئاللاغا شۈكۈر ئېيتىمەن. شۇنداقلا بۇ پروگراممىغا چىقىش پۇرسىتىگە سەۋەب بولغان بارلىق قېرىنداشلىرىمىزغا، جۈملىدىن ئىستىقلال تېلېۋىزىيەسىنىڭكى بۇ پروگراممىسىغا، شۇنداقلا سىزگە رەھمەت ئېيتىمەن. بىزمۇ رەھمەت ئېيتىمىز. ھاجەر ئانىمىز توغرىسىدا نۇرغۇن ئىسلامىي ماتېرىياللاردا بايانلار بار، لېكىن بەك تەپسىلىي ئەمەس. ئەسلىدە ھاجەر ئانىمىز بىزنىڭكى مەيلى ئاشۇ دەۋردىكى ئىنسانلار ئۈچۈن بولسۇن ياكى تاكى قىيامەتكىچە كېلىدىغان ئىنسانلار ئۈچۈن بولسۇن، ئۈلگىلىك بىر رولى بار. پەقەت ئۇنىڭ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئانىسى، نېمە، ئايالى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئانىسى بولغانلىقى ئۈچۈن ئەمەس. ھاجەر ئانىمىزدا ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ بىر ئايال كىشىگە ئاتا قىلغان نېمەتلەرنىڭ تاكى قىيامەتكىچە كېلىدىغان ئاياللىرىمىزدا ئەگەر ھېس قىلالسا كۆرۈلىدىغانلىقى ۋە ھاجەر ئانىمىزدىن تاكى قىيامەتكە كېلىدىغان ئاياللارنىڭ ئۈلگە ئېلىشقا تېگىشلىك نۇرغۇن تەرەپلىرى بولغانلىقىدۇر. ھاجەر ئانىمىز توغرۇلۇق مەن ئازراق توختالسام، ھاجەر ئانىمىز ئەينى زاماندا، مەسىلەن، مىسىردىكى بىر جارىيە دېسەك، مىسىرنىڭكى 400 يىلدىن ئارتۇق دەۋر سۈرگەن پىرئەۋن زامانى دېسەك، ئۇ زاماندا ھاجەر ئانىمىز پىرئەۋن دەۋرىدىكى پىرئەۋننىڭ بىر قەدىرلىك جارىيەسى، يەنى دېدىكى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۈچۈن ئېيتقان چاغدا ناھايىتى ئىتائەتكار بىر ئايال. ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى تەڭداشسىز بىر ئانىلىق ئۈلگىسىگە ئىگە بىر ئانا. شۇنداقلا ئاللا سۇبھانەھۇ تائالاغا ناھايىتى ئىتائەتكار بىر ئايال بەندە. ئىسلام تارىخىدا تاكى قىيامەتكە كېلىدىغان مۇسۇلمانلار ئۈچۈن بىر ئانىلىق ھۆرمىتىگە ئىگە بولغان بىر ئانا. ئەمدى تارىخىي كىتابلارغا قارىساق، ھاجەر ئانىمىز توغرۇلۇق يېزىلغان ماتېرىياللاردا مۇشۇ يەھۇدىيلارنىڭ تەۋراتنى ئۆزگەرتىپ يازغان كىتابلىرى بولسۇن ياكى تەۋراتقا شەرھلەپ يازغان كىتابلىرىدا بولسۇن، ھاجەر ئانىمىز توغرۇلۇق بىراز تەپسىلىي مەلۇماتلار باركەن، لېكىن ئۇ مەلۇماتلارنىڭ ئىچىدىكى يىل سانى ياكى بەزى ۋەقەلىكلەر بىزنىڭ ئىسلام تارىخىدا بىزگە كەلگەن مەلۇماتلار بىلەن زىتلىشىدىغان تەرەپلىرىمۇ بار. ئەمما زىتلاشمايدىغان تەرىپى شۇ، ھاجەر ئانىمىزنىڭ دېدەك ئىكەنلىكى ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئايالى سارا ئانىمىزغا بىر دېدەك ئورنىدا ھەدىيە قىلىنغانلىقى، ئۇنىڭدىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئانىسى بولغانلىقى، شۇنداقلا زەمزەم، مەسىلەن، مەككىگە كېلىپ يەرلەشكەنلىكى. ئەمما ئوخشىمايدىغان تەرەپلىرى شۇ، ھاجەر ئانىمىزنى تەۋرات كىتابلىرىدا تەسۋىرلىگەن چاغدا ئۇ نېمىگە، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ تۇغقان ۋاقتى ۋە ھاجەر ئانىمىز بىلەن سارا ئانىمىزدىكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى بىراز بۇرمىلانغان يەرلىرى بار. چۈنكى يەھۇدىيلار ئىسھاق ئەلەيھىسسالامنى ئۆزلىرىنىڭ ھېلىقى پەيغەمبەرلەرنىڭ ئاتىسى بولغانلىقى ئۈچۈن ئىسھاق ئەلەيھىسسالامنى، شۇنداقلا ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ ئانىسى سارا ئانىمىزنى بىر يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن ھاجەر ئانىمىزنىڭكى ئوبرازىنى خۇنۈكلەشتۈرىدىغان بايانلار ھەم بار. ئەمەلىيەتتە ئىسلام ئانتىسىپىسىگە قارىغاندا ھاجەر ئانىمىز ئانىمىزنىڭ شۇ، مەن سىبەل ئارسلاننىڭ بىر كىتابىنى ئوقۇغانتىم، زەمزەمنىڭ ئانىسى ھاجەر دېگەن كىتابنى 6-7 يىل ئالدىدا ئوقۇغان. ئۇ كىتابتا بايان قىلىشىچە، ھاجەر ئانىمىزنىڭ ئەينى زاماندا مىسىردىكى نىل دەرياسىنىڭكى شەرقىي تەرىپىدىن 3-4 كىلومېتىر يىراقلىقتا ياكى 5-6 كىلومېتىر يىراقلىقتا بولغان بىر يېزىدا، يەنى بىر قانچە يېزىنىڭ ئىسمىنى دەيدۇ، ئاشۇ يەردە دۇنياغا كەلگەنلىكىنى بىلدۈرىدۇ. ۋە ئۇ كىتابتا بىلدۈرۈشىچە، ھاجەر ئانىمىزنىڭ ئەينى ۋاقىتتىكى بىر قەبىلە باشلىقى، يەنىكى بىر قەبىلىلەرنىڭ پادىشاھسىنىڭ قىزى ئىكەنلىكى، ئەينى ۋاقىتتىكى شۇ پىرئەۋننىڭ زومىگەر كۈچلىرى ئۇ يەرگە باستۇرۇپ بارغان ۋاقتىدا ئۇلارنىڭ تۈم قەبىلىسىنى قىرىۋەتكەنلىكى ۋە ھاجەر ئانىمىزنىڭ ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ يالغۇز قالغاندا، قۇتۇلۇپ قالغان ۋاقتىدا ئۇنى ئاشۇ يەرگە ئەۋەتىلگەن قوماندان ئولجا ئېلىپ، يەنى مەسىلەن، ئەسىرگە ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن پادىشاھقا سۇنۇش ئۈچۈن، يەنى مىسىر خاندانلىقىغا سۇنۇش ئۈچۈن ئېلىپ كەلگەنلىكى، مىسىر خاندانلىقىغا سۇنۇش ئەكەلگەن چاغدا ئۇ يەردە بۇ دېدەكلەرنى تەربىيەلەيدىغان، يەنى بىر ئاياللارنىڭ قولىغا بېرىدىكەن ئالدى بىلەن. چۈنكى بۇ قەبىلە ئىچىدە چوڭ بولغانلىقى ئۈچۈن بۇ، مەسىلەن، پادىشاھنىڭ خىزمىتىنى قىلىشقا ۋە ئوردىنىڭكى، پادىشاھ شاھ سارىيىنىڭكى ئەدەپ-ئەخلاقلىرىنى ئۆگىنىشى كېرەك ۋە ئۇ يەردىكى ۋەزىرلەرنىڭ كۆڭلىنى ئېچىش ئۈچۈن ئۇنىڭغا شۇنداق بىر نازاكەت خۇلقى سىڭدۈرۈشىمىز كېرەك دېگەن سەۋەب بىلەن ئاشۇ يەرگە ئەكىرىدىكەن. ئەكىرگەن چاغدا شۇ تام ئاياللارنى يېتىشتۈرىدىغان، شۇ دېدەكلەرنى يېتىشتۈرىدىغان ئايال شۇ ھاجەر ئانىمىزنىڭ ئۆزىنىڭ قەۋمىدىنكەن. ئۇنداق بولغاندىكىن ئەسلىدە بۇلار ئاللاغا ئىبادەت قىلىدىغان قەۋم بولغانلىقى ئۈچۈن ئەينى ۋاقىتتىن باشلاپ بۇ ھاجەر ئانىمىزنىڭ ئۇ ئەھۋالنى بىلگەندىن كېيىن قەستەن يېتىشتۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تېخى سىناقتىن ئۆتەلمىدى، سىناقتىن ئۆتەلمىدى دەپ ھاجەر ئانىمىزنى ھېچبىر شەكىلدە ۋەزىرلەرنىڭكى كۆڭۈل ئېچىش سورۇنىغا ئەۋەتمەيدىكەن. شۇ كىتابتا شۇنداق دەيدىكى، ھاجەر ئانىمىزنى سىناقتىن ئۆتەلمىدى دەپ، ۋەزىر ۋۇزۇرالارنىڭ ئەيشى-ئىشرەتلىك سۆھبەتلىرىگە ئەۋەتمىگەن ۋاقتىدا ئۇنىڭ بىلەن بىللە تۇتۇلۇپ كەلگەن ئەسىر قىزلار ھاجەر ئانىمىزنى ھەتتا زاڭلىق قىلىدىكەن، سەن يارىمىدىڭ دەپ. ئەمما ھاجەر ئانىمىز مۇشۇنداق بىر باھانە بىلەن ئۇلارنىڭكى خىزمەتلىرىنى قىلىشتا ساقلىنىپ قالغانلىقى ئۈچۈن ئاللاغا شۈكرى ئېيتىدىكەن. ۋە ئۇ دېدەكلەرنىڭ باشلىقى ئايال، قانداق قىلسام قىلىپ مەن سېنى بىر قۇتۇلدۇرسام بولاتتى دەپ ئاشۇ نېمە قىلىدىكەن. ئۇ قوماندان دەيدىكەنكى، مەن ساڭا ئەكىپ بەرگەن ئۇ قىز قاچان چىقىدۇ، قاچان بىزگە نېمە قىلىدۇ؟ ئۇ شۇنداق بىر كۆزگە يېقىن، چىرايلىق، ئاشۇنداق قىزتى، سەن نېمىغىچە تەربىيەلىيەلمەيسەن دېگەنكىن، بۇ بەك ھېلىقى پادىشاھنىڭ قىزى، بىر قەبىلە باشلىقىنىڭ قىزى بولغاچقا بەك ياۋايى ئىكەن. بۇنى تەربىيەلەش ئۈچۈن ھېلىقى بەك بوينى قاتتىقكەن. بۇنى شۇنداق بىزگە بويسۇنىدىغان، يۇمشاق باش قىلىش ئۈچۈن بىر مەزگىل ۋاقىت كېتىدىكەن. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرگە ياخشى قىلىپ تەربىيەلەپ بېرىمەن دەپ، داۋاملىق ھېلىقى نېمە، ئاغىچە ئانا دەيمىز، ئاغىچە ئانا ئارقىغا كېچىكتۈرىدىكەن. بۇ ئاللانىڭ بىر ئىرادىسى بولۇشى مۇمكىن. ئۇندىن كېيىن سارا ئانىمىزنىڭ ھېكايىسىگە كەلسەك، سارا ئانىمىز بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ھىجرەت قىلىپ، ئاخىرىدا مۇشۇ مىسىرغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سارا ئانىمىزنى ئۆزىنىڭ قىز قېرىندىشى دەپ تونۇشتۇرىدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام. ۋە ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سارا ئانىمىزغا يامان كۆز بىلەن قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پادىشاھ، يەنى ئاللا سۇبھانەھۇ تائالا ئۇنىڭ شۇم نەرىزىنى ساقلاپ قالغانلىقى ئۈچۈن ئاخىرىدا ئەڭ ياخشى، پاكىز، ھېچقانداق نېمىگە ئارىلاشمىغان، بۇ ھېلىقى ئاللا تەرەپتىن، يەنى بۇلارنىڭ ئىلاھ تەرىپىدىن ناھايىتى نېمە قىلغانكەن، بۇنداق قىلىپ ئىززەتلەنگەنكەن دەپ سارا ئانىمىزنى، ئۇنىڭغا چوقۇم ھېچقانداق بىر ئەركەكنىڭ قولى تەگمىگەن ياكى يېقىنلاشمىغان ئاشۇنداق بىر جارىيە بېرىشىم كېرەك دەپ ئويلاپ، ئاشۇ يەنە ئاغىچە ئانىغا نېمە قىلغان چاغدا، مۇشۇ يەردە بىر قىزىمىز بار، لېكىن ئۇنىڭغا ھېچقانداق نېمە قىلمىغان دېگەن، ئاشۇنى بېرەيلى دەپ بەرگەنكەن. دېمەك، ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ ھاجەر ئانىمىزنىڭ كېلەچەكتىكى تاكى بىزگە قەدەر، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسلى نېمىسىدىن، ئەجدادىدىن بىزگە كەلگۈچە بولغان ئارىلىقتا بىر پاك نەسىل بىلەن كېلىش ئۈچۈن ھاجەر ئانىمىزنى ئاللا سۇبھانەھۇ تائالا شۇ شەكىلدە ساقلاپ قالغان. ئەسلى مىسىر خاندانلىقىنىڭ بىر ئەسىرگە ئېلىنغان دېدىكى بولغان تەقدىردىمۇ ھاجەر ئانىمىز ئەسلى ناھايىتى پاك بىر ئاللاغا ئىبادەت قىلىدىغان بىر قەۋمنىڭ پادىشاھىنىڭ ئېسىل بىر قىزى دەپ قارىلىدۇ ئىسلام تارىخىدا. ھاجەر ئانىمىزنىڭكى تارىخىغا كەلسەك، مەسىلەن، ئىبرانچە ھاگار دېيىلىدىكەن ھاجەر ئانىمىزنىڭ ئىسمى. ھاگار دېگەننىڭ مەنىسى قېچىش، ئۆزىنى ساقلاش، يۆتكىلىش دېگەن مەنىلەردە بولىدىكەن. كېيىن بۇ ھاجەر ئىسمىدىن كېيىن ھاجەر بولغان. ئەمما ھاجەرگە كەلسەك يەنە ھىجرەت قىلغان، يامانلىقنى تاشلىغان، ئورۇن يۆتكەلگەن دېگەن مەنىلەردە كېلىدىكەن. ئىسمىنىڭمۇ مەنىسى ناھايىتى چوڭقۇركەن. ئۇنداق بولسا، ھاجەر ئانىمىز ئىسلام تارىخىغا قانداق تۆھپىلەرنى قوشقان؟ بۇ ناھايىتى بىر چوڭ سوئال بولدى. مۇشۇنىڭغا كەڭ كۆلەملىك بىر جاۋاب بەرسىڭىز. ھاجەر ئانىمىز ئەسلىندە ئىسلام تارىخىدا ناھايىتى يۇقىرى ئورۇنغا ئىگە. لېكىن ھاجەر ئانىمىزنىڭ ئۆزىگە خاس بولغان يۇقىرى ئورنىغا چۈشلۈق بىز ئىسلامدا ھاجەر ئانىمىزنىڭكى ئەسلى ئوبرازىنى، ئەسلى قەدىر-قىممىتىنى بەك يۇقىرى كۆتۈرۈپ كېتەلمىدۇق. بولۇپمۇ بۇ ئاياللارغا چۈشكەن ۋەزىپە دەپ قارايمىز. چۈنكى ئاللا تائالا يەر يۈزىگە ئىنسانلارنى ياراتقاندىن تارتىپ، ئادەم ئەلەيھىسسالام ۋە ھازىرغىچە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭ ئۈممىتىگىچە بولغان ئارىلىقتا كەلگەن پۈتۈن پەيغەمبەرلەر، سالىھ ئىنسانلارنىڭ ئەرلەردىن بەك جىق بولغانلىقى ئۈچۈن، بەلكىم بەزى ئىسىملار كۆمۈلۈپ قالىدۇ. بەلكى بەزى ئىسىملار بەزى ئىنسانلارنىڭكى ياكى بەزى پەيغەمبەرلەرنىڭ يېنىدا بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭكى سايىسى ئاستىدا قالىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولۇش سۈپىتى بىلەن ھاجەر ئانىمىز تۈم ئىنسانلىقنىڭكى ھۆرمىتىگە ئىگە بىر ئانا بولۇش بولسىمۇ، يەنە بىز ئاياللارغا نىسبەتەن ھاجەر ئانىمىزنىڭ ئورنى ھەقىقەتەن بەك يۇقىرى. يۇقىرى دەركەن پەقەت ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئانىسى بولغانلىقى ئۈچۈن ئەمەس. ھاجەر ئانىمىزنىڭ بىزگە قالدۇرۇپ كەتكەن تا قىيامەتكىچە بولغان مىراسىدىن سۆز ئاچساق بولىدۇ. ھاجەر ئانىمىز ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن، سارا ئانىمىز بىلەن مىسىر دىيارىدىن ھىجرەت قىلىپ كېلىدۇ. ھىجرەت قىلىپ، ھەتتا مۇشۇ پەلەستىن ئەتراپىغا كېلىدىكەن. ھازىر ھاجەر ئانىمىز، ئىبراھىم ئەلەيھىسسالام ياشىغان يەرلەرنىڭ نېمىسىدە. يەنە ھىجرەت قىلىدۇ. مەسىلەن، ھاجەر ئانىمىزنىڭكى سارا ئانىمىزغا خىزمەت قىلىۋاتقان چاغدا ئاللا سۇبھانە تائالا سارا ئانىمىزغا ئۆزىنىڭ ھېكمىتى بىلەن خېلى ئۇزۇنغىچە بالا پەرزەنت بەرمىگەنلىكى ئۈچۈن، ئىبراھىم ئەلەيھىسسالام ناھايىتى كۆڭلى يۇمشاق، ئاشۇنداق بىر پەيغەمبەر، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئاتىسى، يەنى ھېسابتا. مۇشۇ پەرزەنتلىك بولۇپ، ئۆزىنىڭكى ئاللا سۇبھانە تائالانىڭ ئۆزىگە ئاتا قىلغان مۇشۇ ياخشىلىق نېمىتىنى، سالىھلىق نېمىتىنى كېلەچەكتىكى نەسىلگە قالدۇرۇپ كېتىش ئۈچۈن ئاللا سۇبھانە تائالادىن بىر پەرزەنت سورايدۇ. بەك جىق دۇئا قىلىدۇ. سارا ئانىمىز بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام بىر نەۋرە ئەسلى. كىچىكىدىن بىللە ئويناپ چوڭ بولغان، ئۇ قەدەر يېنىدا بولغان، يېقىندىن چۈشەنگەن دېگەندەك. سارا ئانىمىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بۇ ئاھۇرۇشىغا قاراپ، ئاللا تائالادىن ئۆزىگىمۇ بالا تىلەيدۇ. بولمىغاندىن كېيىن ئاخىرى ئەقلىگە ھاجەر ئانىمىز كېلىپ، مۇشۇنىڭ بىلەن توي قىلىپ بىر بالىلىق بولسا دەپ، ئۆزىنىڭ تۇغمايدىغانلىقىنى بىلگەندىن كېيىن، ھاجەر ئانىمىزنى ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىككىنچى ئاياللىق قىلىپ ئەپ بېرىش تەكلىپىنى ئۆزى قويىدۇ. باشتا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئۇنىمايدۇ. كېيىن پەرزەنتكە بولغان ئىشتىياق سەۋەبىدىن بۇنى قوبۇل قىلىدىكەن ۋە قوبۇل قىلغاندىن كېيىن ھاجەر ئانىمىز ھامىلە بولىدىكەن ۋە ھامىلە بولغاندىن باشلاپ سارا ئانىمىزدا بىر ئىچىدە بىر رەشك، يەنى ئانا، ئىنسان، يەنى، چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن كىچىكىدىن بىللە چوڭ بولغان، بىر-بىرسىنى ياخشى كۆرۈشۈپ توي قىلغان ۋە پۈتۈن قەۋمىنى تاشلاپ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىغا ئەگىشىپ ھىجرەت قىلغان سارا ئانىمىز. يەنە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مېھىر-مۇھەببىتىدىن ئايرىلىپ قېلىشتىن قورقۇشتەك بىر تۇيغۇ بولىدىكەن ۋە ئۇ ۋاقىتتىن باشلاپ ھاجەر ئانىمىزغا بىر خىل سوغۇق مۇئامىلە قىلىدىكەن. ئەمدى بۇ قىسسىنىڭ قانچىلىك نېمىلىكىنى بىلمەيمىز، ئەمما شۇ ھامىلىلىك دەۋرىدە ھاجەر ئانىمىزنىڭ بىر قېتىم ئۇ ئۆيدىن ئايرىلغانلىقى چىقىدۇ. مەسىلەن، مەن كېتەي، چۈنكى ئىككىڭلارنىڭ ئائىلىسىگە سوغۇقچىلىق سالىمەن دەپ. بۇ قىسسىلەردە بايان قىلىنىدۇ. ئەمما خېلى يول يۈرگەندىن كېيىن، ئاشۇ بىر قۇدۇقنىڭ يېنىدا سۇ ئىچىۋاتقان چاغدا كۆڭلىگە شۇنداق نېمە كېلىدۇ. يەنى خۇددى ئامىنە ئانىمىزغا سېنىڭ تۇغۇلىدىغان پەرزەنتىڭ چۈشىدە كېلەچەك ئۈچۈن مۇنداق نېمە بولىدۇ دېگەندەك، ھاجەر ئانىمىزغا سېنىڭدىن تۇغۇلىدىغان بالا پۈتۈن مۇشۇ ئىسلام ئۈممىتىنىڭكى، ئاللاھنىڭ بەندىلىرىنىڭ كۆپىيىشىدە ۋە پەيغەمبەرلەرنىڭ تا قىيامەتكىچە نېمە داۋام قىلىشىدا ۋەسىلە بولىدىغان بىر پەرزەنت دۇنياغا كېلىدۇ دېگەندەك، ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇ ھاجەر ئانىمىزنىڭ كېتىشكە كۆڭلى تارتماي ئارقىغا يېنىپ كېلىدۇ. بۇ ئىككىنچى قېتىم قايتىشى. ئۇنىڭدىن كېيىن تۇغۇلغاندا ھازىرقى ھېكايە نېمىلەردە، قىسسىلاردا باشقا بىر تەپسىر ياكى تەۋرات ياكى ئىنجىلدىن ياكى باشقا قىسسىلاردىن ئېلىنغان چاغدا ھاجەر ئانىمىزنىڭ مەككىگە ھىجرىتىنى، نېمە، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ يېشى 14 ياشتى، 10 ياشتى، ئادا دېگەن 4-5 ياشتى دەيدۇ. ئەسلىدە سۈت ئېمىۋاتقان ۋاقتىنىڭكى توغرا ئىكەنلىكىنى نۇرغۇن تارىخىي كىتابلاردا بايان قىلىدۇ. شۇ ھاجەر ئانىمىز شۇ بالىنى ئېمىتىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزلىرىدە سارا ئانىمىزنىڭ ھېلىقى كۈندەشلىكى ھەقىقەتەن بەك ئېشىپ، چۈنكى بالىسى بولمىغاندىكىن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىسمائىل ئەلەيھىسسالامغا بولغان باغلىنىشى سارا ئانىمىزنىڭ كۈندەشلىكىنى ھەقىقەتەن ئاشۇرۇۋېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇنى ئۆيدىن ھەيدىۋەت، باشقا يەرگە ئاپىرىۋەت دېگەندىن كېيىن، ئۇنداق قىلىشنىڭ توغرا ئەمەسلىكىنى ئىبراھىم ئەلەيھىسسالام سارا ئانىمىزغا دەيدۇ. لېكىن ئاللا سۇبھانەھۇ تائالا ۋەھىي قىلىپ، سارا ئانىمىزنى، ھاجەر ئانىمىزنى سارا ئانىمىزدىن ئايرىپ، باشقا بىر دىيارغا ئېلىپ مېڭىشىنى ئەمر قىلىدۇ ئاللا ۋە نەگە ئېلىپ ماڭىدىغانلىقىنى ئىبراھىم ئەلەيھىسسالامغا دېمەيدىكەن. شۇنىڭ بىلەن ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەتتا دەيدۇ، سارا ئانىمىزنىڭ ئارقىدىن تېپىۋالماسلىق ئۈچۈن دەيدۇ بەزى قىسسىلەردە، ھەجەر ئانىمىز ئۇزۇن كۆڭلەك كىيىپ، قۇملۇقتا ماڭغان چاغدا ئىزىنى ئۆچۈرۈپ ماڭغان، شۇنىڭ ئۈچۈن ئاياللار ئۇزۇن كۆڭلەك كىيگەن دېگەن ھېكايىلەر بار. مەسىلەن، ھەتتا ئۇزۇن ئارقىنى سۆرەپ كىيىدىغان كىيىملەر توغرىلىق كەلگەن قىسسىدا ئاشۇنداق بىر بايان بار. ۋە ئۇلار كۈنلەپ، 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 كۈنلەپ مېڭىپ، ئۇنىڭدىن كېيىن تاكى ھەرەمگە، ھازىرقى شۇ كەبىنىڭ ئورنىغىچە ماڭىدىكەن. بۇ جەرياندا ھاجەر ئانىمىزنىڭ ھەقىقىي ئىسلامدىكى قەدىر-قىممىتىنىڭ كۆرۈنگەن نۇقتىسى مۇشۇ بولىدۇ. يەنى ئاخىرقى ھىجرىتىنىڭ ئاخىرقى توختىغان يېرى. ۋە ئاشۇ يەرگە توختىتىپ قويۇپلا ئارقىغا قاراپ، ئىبراھىم ئەلەيھىسسالام ئارقىغا قاراپ ماڭىدۇ. سۈرە ئىبراھىم 14-سۈرىنىڭكى 37-ئايىتىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسى بار. قىلمىغاندىن كېيىن، يا ئىبراھىم، بىزنى ئادەمزات ياشىمايدىغان، ئۆسۈملۈك ئۆسمەيدىغان بۇ چۆل باياۋاندا تاشلاپ قويۇپ كېتەمسەن، بالا بىلەن ئىككىمىزنى؟ دېگەندىكىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئارقىغا قارىيالمايدىكەن. چۈنكى بالىسى، ئايالى ئۇ يەردە. ئاللانىڭ ئەمرى ھەممىدىن مۇھىم ئورۇندا تۇرىدۇ. شەرتسىز تەسلىمىيەت. ئۇنداق بولغاندىن كېيىن، گەپ قىلماي جىم تۇرۇۋالغاندىن كېيىن، سارا ئانىمىز، يا ئىبراھىم، بۇنداق قىلىشقا سېنىڭ رەببىڭ ئەمر ئەتتىمۇ؟ يەنى سېنىڭ رەببىڭ بۇيرۇدىمۇ دېگەن چاغدا، ھەئە دېگەنكىن، ئۇنداق بولسا سەن كېتىۋەر، بىزنى رەببىم زايە قىلىۋەتمەيدۇ دېگەن. مانا، تارىختىن تارتىپ تا قىيامەتكىچە بىز ئاياللارغا ئۈلگە بولىدىغان نۇقتا دەل مۇشۇ يەردە. يەنى بىر ئايالنىڭ ئالدى بىلەن ئېرىغا، يەنى ئەگەر مەن شۇنداق تەقدىر ئېتىمەنكى، ھاجەر ئانىمىزنى، ئەگەر شەرتسىز ئىتائەت دەپ تۇرۇپ، ئېرىغا ئىتائەت قىلىشنى شەرتسىز ئىتائەت دەپ تۇرۇپ، ئاشۇ تاشلاپ قويسا، گەپ قىلماي قالغان بولسا، بۇ ھاجەر ئانىمىزنىڭ پەقەت ئىتائەتكار ئىكەنلىكى، ئەمما ئەقىللىق ئەمەسلىكى چىقىدۇ. توغرا. ھە، نەگە تاشلاپ قويساڭ تاشلاپ قوي دەپ، بولۇشۇم مۇشۇ دەپ ئۆزىنى تاشلىۋەتكەن بولىدۇ. ئەمما ناھايىتى ئەقىللىقلىق بىلەن بۇ يەردە سوئال سورايدۇ ھاجەر ئانىمىز. يا بىزنى مۇشۇنداق يەرگە تاشلاپ قويامسەن، مەسىلەن؟ دېمەككى، ھاجەر ئانىمىزدا ئۇ قەدەر بىر ھېلىقى ئويغاق بىر تۇيغۇ باركى، ئادەم ياشىمايدىغان چۆل جەزىرىدە تاشلاپ قويۇش دېگەن نېمە بۇ؟ يەنى بۇ ئەقىلگە، مەنتىققە سىغمايدۇ. سەن قانداق قىلىپ بۇ يەرگە تاشلاپ قويسەن بىزنى؟ يەردە ئۆزىنىڭ پىكرىنى، ئىدىيىسىگە تاقاشقان نەرسىنى، كاللىسىغا كەلگەن بۇ سوئالنى ناھايىتى دادىللىق بىلەن سورايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ئۇ جاۋابنى ئالغاندا يەنە ئۇ تەپەككۇرنى قىلىدۇ. جاۋاب بەرمىگەنلىكى ئۈچۈن، دىققەت قىلايلى، مەن ئىككىنچى بىر نۇقتا بار، ئاياللارغا تەكىتلەيدىغان. ئېرىنىڭ جاۋاب بەرمەي، ئاشۇ يەردە سۈكۈتتە تۇرۇشنىڭ نېمە ئۈچۈن ئىكەنلىكىنى بىلىدۇ. يەنى ئۇ قەدەر ئەقىللىقكى، ئېرىنىڭ نېمە ئۈچۈن جاۋاب بەرمىگەنلىكىنى بىلىدۇ. يەنى ئەقىللىق ئايال كىشى ئېرىنىڭ گېپىدىلا ئەمەس، گەپ قىلمىغان ھالىتىدىمۇ ھالىتىنى ئاڭلىشى كېرەك. بۇ يەردە ئاياللىرىمىزغا ئۆرنەك بولىدىغان، يەنى نۇرغۇن ئاياللار دىققەت قىلالمىغان، ئەمما بىلىشىمىز كېرەك بولغان بىر نۇقتا بار. بىرسى، ئىدىيىسىگە تاقاشقان مەسىلىنى دەيدۇ. ئىككىنچىسى، ئېرىنىڭ گەپ قىلغان ھالىتى ۋە گەپ قىلمىغان ھالىتىدىن ئېرىنى چۈشىنىدۇ، مەسىلەن. سۈكۈتتە تۇرغان ھالىتىدىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بۇنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن قىلمىغانلىقى ۋە ئاللانىڭ ئەمرى ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن، ھەتتا ئىبراھىم ئەلەيھىسسالامنى تەس ئەھۋالغا چۈشۈرۈپ قويماسلىق ئۈچۈن، دە، نېمە ئۈچۈن، نېمە ئۈچۈن دېمەمسە قېنى؟ دەپ سورىماستىن، يا ئىبراھىم، ساڭا سېنىڭ رەببىڭ مۇشۇنداق ئىلتىجا قىلدىمۇ، ساڭا ئەمر قىلدىمۇ؟ يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنى بۇ يەردە تەس ئەھۋالدىمۇ؟ مەسىلەن، ئاللا شۇنداق دېگەنتى، ئاللا شۇنداق بۇيرۇغانتى، شۇنىڭغا مەجبۇر بولۇپ قالدىم دەپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۇ يەرگە چۈشەندۈرۈش بېرىشكە ئورۇن قويماستىن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ تىلىدىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دېمەكچى بولغان گېپىنى بايان قىلىدۇ. بۇ ئەقىللىقلىقىنىڭ ئىككىنچى بىر نۇقتىسى. ھەجەر ئانىمىزنىڭكى. يەنى ئاياللار شۇنداق بولۇشى كېرەككى، ئېرىنىڭ تۇرغان ھالىتىدىن ۋە گەپ قىلغان ھالىتىدىن ۋە گەپ قىلمىغان ھالىتىدىن چۈشىنەلەيدىغان بولۇشى كېرەك. بۇ يەردە بىزگە بۇنى ئۆگىتىدۇ ھەجەر ئانىمىز. ئۈچىنچى، بۇ يەردىكى بىر نېمە، ئۇنداق بولسا ئاللاغا بولغان ھېلىقى شەرتسىز تەسلىمىيەت. ئۇنداق بولسا ئاللا بىزنى زايە قىلىپ قويمايدۇ. دېمەككى، ھاجەر ئانىمىزنىڭ قەلبىدە ئاللاغا نىسبەتەن شەرتسىز بىر ئىشەنچى بار. ئانداق بولۇپ قالسا، كەچ بولۇپ كەتسە، بۆرىلەر كەپ قالسا، ئۇ بولۇپ قالسا، سۇ تۈگىسە، خورمام تۈگىسە، قانداق قىلىمەن؟ ھە دەپ، يا ئاللا بار دېسە، ئاللا بار دەيسەن، ئەمما بىزنىڭكى شۇ ئەممارىمىز بىلەن ئىمانىمىز، بىز مۇنداق دېگەن ۋاقتىمىزدا، ئاللا مۇنداق بىزنى رىزىقلاندۇرىدۇ، ئاللا بىزنى تاشلاپ قويمايدۇ دېگەن ۋاقتىمىزدا، ئىمانىمىز 80، 90گە چۈشىدۇ، ھەتتا 100گە بارىدۇ، ئاللا چەكسىز رىزىق بەرگۈچى دېگەن ۋاقتىمىزدا. ئەمما دېيىشىمىز بىلەن ئىمانىمىز شاللاقىتى 50گە چۈشىدۇ ياكى ئۇنىڭدىن چۈشۈپ كېتىدۇ. ئەمما دېگەن گەپ، ئاللا بېرىدۇ، ئەمما بەرمەي قالسا مەسىلە. يەنى بۇ بىزدىكى، ئەمما ھاجەر ئانىمىز بۇ كەلىمىنى ئىشلەتمەيدۇ. ئەمما كەلىمىسىنى ئىشلەتمەيدۇ. ئاللا بىزگە كۇپايە قىلىدۇ دەپ. ئاللا بىزگە كۇپايە قىلىدۇ. ھاجەر ئانىمىزنىڭ بىز ئاياللىرىمىزغا قالدۇرغان، يەنى بىزگە قالدۇرغان نېمىسى. بۇ تەسلىمىيەت نۇقتىسىدا، يەنى ھاجەر ئانىمىز پەقەت ئاياللارغا ئەمەس، ئەرلەرگىدە ئۈلگە بولىدۇ دەپ ئويلايمەن. توغرا. ۋە ھاجەر ئانىمىز ئىبراھىم ئەلەيھىسسالام كەتكەندىن كېيىن ناھايىتى بەرىكەتلىك دۇئا قىلىدۇ. ۋە ھاجەر ئانىمىز ئۇ يەردە تاكى يەيدىغان خورمىسى ۋە ئىچىدىغان سۈيى تۈگىگەنگە قەدەر ھېچقانداق شىكايەتتە، ئاغرىنىشتا، قاقشاشتا بولمايدۇ. مەيلى تارىخىي كىتابلارغا قارايلى، مەيلى باشقا ھاجەر ئانىمىز توغرىسىدا يېزىلغان قىسسە ياكى ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە يېزىلغان قىسسىلەرگە قارىساق، بۇ جەرياندا ھاجەر ئانىمىزنىڭ قاقشىغانلىقى، قورققانلىقى، ئەنسىرىگەنلىكى توغرىلىق ھېچقانداق بىر بايان يوق. يەنى قولىدىكى بارغا شۈكۈر قىلىدۇ، قانائەت قىلىدۇ. ئانىڭدىن كېيىن پۈتۈنلەي تۈگەپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە قاقشىمايدۇ، ئەمما قاچان ئورنىدىن دەس تۇرىدۇ دېگەندە، ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالام ئاچلىقتىن يىغلاشقا باشلىغاندا تۇرىدۇ. بارغاندا پەقەت ئوغلى ئۈچۈن ئورنىدىن تۇرۇپ، يەنە ئاھ، ۋاي، مېنى ئاللا ھەممىگە كۇپايە دېگەنتىڭ، تاشلاپ قويدۇڭ مانا ئىبراھىم، سەن نەدە؟ سەندەك ئەر بولامدۇ؟ سەندەك دادا بولامدۇ؟ مېنى تاشلاپ قويدۇڭ، مېنىڭ ھالىم نېمە بولدى بۇ يەردە؟ بالام ئۇسسۇزلۇقتا ئۆلۈپ كەتسە، ئاچلىقتىن ئۆلۈپ كەتسە قانداق قىلىمىز دەپ دېگەن شىكايەتنىڭچۇ ھېچبىرسىنى قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئېتىكىنىڭ ئۇچىنى بېلىگە قىستۇرۇپ، سۇ ئىزدەپ، سەفا بىلەن مەرۋا ئارىلىقىدا يۈگۈرەيدۇ. ئۇ ئەقىللىق ئايال چۆلدە سۇ يوقلۇقىنى بىلىدۇ. يەردە ھېچقانداق بىر يېمەك، لېكىن ئۇنى بىلىدۇ، لېكىن ئاللاغا تەۋەككۈل قىلىپ، ئاللا بىر يەردىن بىر يول ئېچىپ قالسا. سىز مانا تىرىشىپ بېقىڭ. ۋوي، قانداق تىرىشىمەن، ئۇنىڭدىن نېمە نەتىجە چىقىدۇ، مەسىلەن؟ يا مانداق قىلىپ بېقىڭ، ياق، مەن قاراپ باقتىم، ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە پايدا بولمايدۇ، ھېچ يوق، بۇنىڭدىن بىر ئىش چىقمايدۇ. بۇچۇ، ئەگەر بىز ھاجەر ئانىمىزنىڭ ئاشۇ روھىي ھالىتىگە سېلىشتۇرساق، بىزدە يەنە ئۈمىدسىزلىك، ئىشەنمەسلىك، ئاللاغا تەۋەككۈل قىلىشىمىزنىڭ قانچىلىك ئاجىزلىقى چىقىدۇ. ھاجەر ئانىمىز ئۇزۇن ئېتىكىنى بېلىگە قىستۇرۇپ، پوتىسىغا قىستۇرۇپ، سەفا بىلەن مەرۋا ئارىلىقىدا بالىسىغا رىزىق ئىزدەيدۇ. نەچچە قېتىم ھېلىقى ئىزدەيدۇ، نەچچە قېتىم ئۈستىگە چىقىپ، يەتتە قېتىم چۈشۈپ چۈشىدۇ. شۇنىڭ ئارىسىدا، مەسىلەن، ئۈچ-تۆت قېتىمدىن كېيىن توختاپ قالسا، توختاپ قالالمايدۇ، مەسىلەن. يوق ئىكەن، تاپالمىدىم دەپ. تاكى نەتىجە چىققىچە قەدەر ماڭىدۇ. بەلكىم 8، 9، 10-قېتىمدا زەمزەمنىڭ بېشارىتى بېرىلگەن بولسا، بەلكىم يەنە ماڭالىغۇيتتى. يەتتە قېتىم ماڭىدۇ، ئاللانىڭ ھېكمىتى بىلەن. شۇنىڭ ئۈچۈن مەيلى تارىختىن بېرى نى-نى پادىشاھلار بولسۇن جاھان سورىغان، ياكى ئاددىي قۇل دېدەكلەردىن بولسۇن، ياكى مېيىپ كۆزى كۆرمەيدىغان يا پۇتى يوق، كۆتۈرمە ئىنسانلار بولسۇن، ھەممىسى ھاجەر ئانىمىزنىڭ بۇ يەتتە قېتىم ماڭغان يولىنى ماڭمىساق، ھەجىمىز، ئۆمرىمىز ئۆمرى بولمايدۇ، ھەجىمىز ھەجى بولمايدۇ. ئاللا سۇبھانە تائالانىڭ ھەجگە بارغان، ئۆمرىگە بارغان ئىنسانلارنى بىكاردىن بىكار سەفا بىلەن مەرۋەنىڭ ئوتتۇرىسىدا يۈگۈرتۈشكە ئېھتىياجى بارمىدى ئاللانىڭكى؟ يوق. نېمە ئۈچۈن بىز يەتتە قېتىم ماڭىمىز مۇشۇ يەردە؟ نېمە ئۈچۈن ماڭىمىز؟ بىر قېتىم ماڭساق تۈگىمەمتى؟ ياكى سەفادىن مەرۋەگە، مەرۋەدىن سەفاغا ماڭساق تۈگىمەمتى؟ ئۇ قەدەر قىستاڭچىلىقنىڭ ئىچىدە نېمە ئۈچۈن يەتتە قېتىم ماڭىمىز؟ ئاللانىڭ بىزنىڭ يەتتە قېتىم مېڭىشىمىزغا ئېھتىياجى بارمىدى؟ يوق. لېكىن ئايەدە ھاجەر ئانىمىزنىڭ ئاشۇ روھىنى ئىدراك ئېتىشىمىز ئۈچۈن ئاللا سۇبھانە تائالا بىزنى ئاشۇ ماڭغۇزۇشقا نېمە قىلدى؟ ئىسلام تارىخىدىكى ھاجەر ئانىمىزنىڭ تۆھپىسىگە قارىساق، مەسىلەن. ۋە ئۇنىڭدىن كېيىن بەزىدە جىبرىئىل ئەلەيھىسسالام قانات ئارقىلىق يەرنى كولىغان دەيدۇ، بەزىدە ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى پۇتى يەرنى تېپچەكلىشى بىلەن سۇ چىقتى دەيدۇ. ۋە بىر نىدانى ئاڭلىغاندىن كېيىن، ئىككى قېتىم، ئۈچ قېتىم نىدا ئاڭلىغاندىن كېيىن، كېيىن بالىسى ئاشۇ نىدا ئاۋاز چىققان تەرەپكە قارىسا، ئاشۇ بۇلدۇقلاپ سۇ چىقىۋاتقاننى كۆرگەن دەيدۇ. بەزى رىۋايەتلەردە جىبرىئىل ئەلەيھىسسالام كۆزىگە كۆرۈنىدۇ ۋە جىبرىئىل ئەلەيھىسسالام قانىتى بىلەن يەرنى تەشكەندىكى سۇ چىقىدۇ دەيدۇ. ئەمما قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭدىن 4000 يىلدىن ئالدىدا چىقىشقا باشلىغان سۇ ھازىرغىچە، يەنى تۈم دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئۇ زەمزەم سۇنى ئىچمىگەن مۇسۇلمان يوق دەپ بىلىمەن مېنىڭچە. يەنى بولسا بەك ئاز قالغان بولۇشى مۇمكىن. ھازىرغىچە يا ئۇ سۇنىڭكى سۈپىتى، يا رەڭگى، يا ئۇنىڭ ئىچىدىكى مىقدارى، ۋىتامىنى، ھېچنېمىسى ئۆكسۈپ قالماي، يەنى يا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانچىلىك چىققان بولسا، ھازىرغىچە شۇنچىلىك چىقىۋاتقان سۇ مانا توختاپ قالماي. ئەنە نۇرغۇن بۇلاقلار بار، ئازلاپ كېتىدۇ. سۈيى يازدا، قىشتا ئۆزگىرىدۇ. ئەمما ھا، زەمزەم ئۆزگەرمىدى. دېمەك، بىزگە تاكى قىيامەتكىچە كېلىدىغان ئاللا سۇبھانە تائالانىڭ مۇسۇلمان بەندىلىرى ئۈچۈن ئابى ھايات بولغان زەمزەمنىڭ چىقىشى ھاجەر ئانىمىزنىڭ تەۋەككۈلىنىڭكى، ھاجەر ئانىمىزنىڭ ئاللاغا بولغان قەتئىي ئىشەنچىسىنىڭ بىز ئادەم نەسلىگە، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامدىن تاكى قىيامەتكە كېلىدىغان مۇسۇلمانلار ئۈچۈن بۇ بىر ئىچىدىغان شىپالىق سۈيىنىڭ قالدۇرۇلۇشى، ھەممىدىن مۇھىمى شۇ روھنى قالدۇرۇلۇشى ھاجەر ئانىمىزنىڭ ئىسلامغا قوشقان ئەڭ چوڭ تۆھپىسى. ئاللا سۇبھانە تائالا جەننەتتە ھاجەر ئانىمىز بىلەن بىللە كۆرۈشۈشكە نېسىپ قىلسۇن. ئامىن، ئامىن، ئىنشائاللا، ئامىن. ئۈچىنچى سوئالىمنى سوراشتىن بۇرۇن سىز زاتەن جىقلارغا جاۋاب بېرىپ بولدىڭىز، شۇنداق بولسىمۇ يەنە سوراي. ھاجەر ئانىمىزنىڭكى ھاياتىدىن ئۆگىنىشكە تېگىشلىك بولغان مەسىلىلەر، مەسىلەن، ئاۋاي سىز بىر مۇنچىسىنى دەپ ئۆتتىڭىز. بۇنى تەكرار-تەكرار سۆزلەپ ئۆتسەكمۇ، مەنچە زايە كەتمەيدۇ دەپ ئويلايمەن. ئاياللار نېمىلەرگە بەكرەك دىققەت قىلىشىمىز كېرەك؟ ھاجەر ئانىمىزنىڭ روھىدىن نېمىنى ئۆگىنىشىمىز كېرەك؟ تامام. مەن شۇ ھاجەر ئانىمىزنىڭ كىتابىنى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىبەل ئارسلاننىڭكى زەمزەم ئانىسى، بۇ كىتابنى تەۋسىيە قىلىمەن. تۆرە ئوقۇيدىغان، ناھايىتى ياخشى يېزىلغان كىتابكەن. ئەسلىدە مۇشۇ مەن ئىسلامنى چۈشىنىشكە باشلىغان ۋاقىتتىن باشلاپ ھاجەر ئانىمىز ۋە شۇ نېمىدىكى ھىجىر قۇدۇقى، زەمزەم چىقىدىغان قۇدۇق ۋە ھاجەر ئانىمىز توغرىسىدىكى ھېكايىلەر مېنى ناھايىتى قىزىقتۇرغان ھېكايىلەر ئىدى. بەك ھەيران قالغانتىم. چۈنكى بىز يېڭى ئىسلامنى قوبۇل قىلغان ۋاقتىدا بىر ئايال كىشىنى بىر چۆلگە ئاپىرىپ تاشلىۋەتسە دېگەن نەرسە ئەمدى ئاجايىپ ھېلىقى بىزگە بىلىنگەن، لېكىن مەن ناھايىتى قىزىقىپ ئوقۇغان دېسەم بولىدۇ. ھاجەر ئانىمىزنىڭكى مەن ئۈچۈن شەخسەن، مەن قېرىنداشلىرىمغىمۇ شۇنى بىر پايدىلىق بولىدۇ دەپ ئويلايمەن. مەن ئۈچۈن ئەڭ چوڭ تەسىر قىلغان بىر تۆت نۇقتىسى بار. بىرسى ھاجەر ئانىمىزنىڭ بىر ئايال بولۇش سۈپىتى بىلەن، ھەم ئانا بولۇش سۈپىتى بىلەن، ھەم ئايال بولۇش سۈپىتى بىلەن ئېرىنى چۈشىنىش ۋە ئېرىگە ئىتائەت قىلىشتىكى ئەقىل پاراسىتى. يەنى ئەقىللىق ئاياللار جىق ئەسلىدە. ئاللا سۇبھانە تائالا ئەقىلنى ھەممە ئادەمگە تەڭشەپ دېگەندەك بەرگەن. ئەقىللىق ئاياللار جىق، لېكىن ھاجەر ئانىمىزدىكى ئەقىل قانداق ئەقىل دېسە، ئېرىنىڭ دېگىنىنىمۇ چۈشىنىدىغان، دېمىگىنىنىمۇ چۈشىنىدىغان ئەقىل. ۋە ئېرىغا قانداق سوئال سوراشنى بىلىدىغان ۋە جاۋابىنى قانداق تەكىتلەشنى بىلىدىغان. يەنى ئۆزىنىڭ بالىسىنىڭ دادىسى بولغان بىر ئېرىگە بولغان باغلىنىشىنىڭ قايسى شەكىلدە بولغانلىقىنى بىلدۈرگەن بىر ئەقىل پاراسىتى بار. ئىككىنچىسى، ھاجەر ئانىمىزدىكى ئىككىنچى بىر مۇھىم نۇقتا، يەنى ھەممىمىزگە ئۇچرىغان تەسلىمىيەت. شەرتسىز تەسلىمىيەت. يەنى ئاللانىڭ ئەمرىگە بولغان شەرتسىز تەسلىمىيەت. يەنى تەسلىمىيەت، ھەممىمىز تەسلىم بولىمىز ئاللانىڭ ئەمرىگە. لېكىن كىملىرى شىكايەت قىلىپ، كىملىرى ئازراق سەۋر قىلىپ، كىملىرى چارىسى قالمىغاندا، يا كىملىرى باشقا يول تاپالمىغاندا تەسلىم بولمىسام بولمايدىكەن دەپ تەسلىم بولىدۇ. ئەمما ھاجەر ئانىمىزدىكى تەسلىمىيەت شەرتسىز تەسلىمىيەت. ئۈچىنچىسى، ھاجەر ئانىمىزدىكى بىزگە قويغان، قالدۇرغان نېمىسى تەۋەككۈل. يەنى ئاللاغا ھەقىقىي تەۋەككۈل. سەۋەبىنى قىلىپ تۇرۇپ تەۋەككۈل قىلغان. ۋە مەن شۇنى ئويلايمەن، جەننەت ئانىلارنىڭ ئايىقى ئاستىدا دېگەن شۇ ھەدىسنى ھەر قېتىم ئاڭلىغاندا ھاجەر ئانىمىزنىڭ يۈگۈرگىنى ئېسىمگە كېلىدۇ. ھاجەر ئانىمىزنىڭ يەتتە قېتىم يۈگۈرۈشى بىز ئىنسان بالىلىرىغا تاكىچە قىيامەتكىچە كېلىدىغان جەننەتنىڭ ئابى ھاياتى زەمزەمنى بىزگە ئاپىرىدە قىلىشقا ۋەسىلە بولدى. توغرا. ۋە بالىسىنىڭ قۇتۇلۇپ قېلىشىغا، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ قۇتۇلۇپ قېلىشىغا، ئۆزىنىڭ قۇتۇلۇپ قېلىشىغا ۋەسىلە بولدى. يۈگۈرۈش ئارقىلىق. جەننەت ھاجەر ئانىمىزنىڭ تاپانلىرىنىڭ ئاستىدا يۈگۈرگەن شۇ قۇم تانىلىرى ئارىسىدا. يەنى، مەن ھەر قېتىم دېسەم، ھاجەر ئانىمىزنىڭ ئاشۇ يۈگۈرگەن ھالىتىنى كۆرگەندەك ھېس قىلىمەن ئۆزۈمدە. ئەڭ ئاخىرىدا، ھاجەر ئانىمىزنىڭكى بىزگە قالدۇرغان ئەڭ چوڭ تەسىرى، يەنى نېمىسى، ئۆگىنىشىمىز كېرەك بولغان رولى غەيرەت. يەنى بوشىشىپ كەتمىگەن. يوقسۇزلۇقتا، يالغۇزچىلىقتا، قىيىنچىلىقتا، تاشلىنىپ قېلىشتا، مەسىلەن، ھېچقانداق ۋاقتىدا ھاجەر ئانىمىز بوشىشىپ قالمىغان، قاقشىمىغان، ئاھ-ۋاھ دېمىگەن، چارىسىز قالدىم، ھېچنېمە قىلالمايمەن دېمىگەن، ئۆزىگە ئىشەنمەي ئولتۇراپ قالمىغان. ھازىرقى ئاياللىرىمىزدا، ۋاي، ئاتا-ئانام بولغان بولسا تۇغۇتۇمدا بېقىپ بېرەتتى، ئاتا-ئانام بولغان بولسا بالامنى بېقىپ بېرەتتى، ئاتا-ئانام بولسا ئانداق ئوقۇتتى، ئاتا-ئانام بولسا مۇنداق قىلدى، ئېرىم بولغان بولسا مۇنداق قىلدى. ھەممىمىزنىڭ ئۇ باھانىلەرنىڭ ھەممىسى ئاجىزلىقىمىزنىڭ ئىپادىسى. ئەگەر ھاجەر ئانىمىزدا شۇ مۇستەھكەم بىر ئىمان بولغانلىقى ئۈچۈن، ھازىرقى ھەممە ئايالنى، مەسىلەن، ئۆيلىرىدە قاچۇيدىغان ماشىنىدىن تارتىپ، سۈپۈرىدىغان ماشىنىدىن تارتىپ، ھەممە نەرسە بارغۇ. ھەممىمىزنىڭ ئۆيىدە بار. بار، لېكىن يەنە نېمىشقا قاقشايمىز؟ قىشتا مۇزلاپ قالمايمىز، يازدا ئىسسىپ كەتمەيمىز، يازلىق كىيىملىرىمىز بار، قىشلىق كىيىملىرىمىز بار، تۆكە-تۆكە ئۆيلىرىمىزدە توڭلاتقۇلىرىمىزنى ئاچساق، ھەپتە 10 كۈن يەتكۈدەك يېمەك-ئىچمەكلىرىمىز بار. ئېرى بولسۇندۇ، بولمىسۇندۇ، شۇنداققۇ؟ توغرا. نېمىگە قاقشايمىز يەنى؟ يەنى نېمە ئەكسىك؟ نېمە كەم؟ قانائەت قىلىش، يەنى قانائەت قىلماسلىقمۇ بار. يەنە بىرگە ئىنسان، مېنىڭ شەخسىي پىكرىم بويىچە، گېنەلدە ئىنسانلار ئۆزىدىن ئۈستۈن ئىنسانلارغا قاراپ تۇرۇپ ئۆزىنى باھالايدىكەن. ئەمەلىيەتتە ئۆزىدىن تۆۋەن ئىنسانلارغا قاراپ تۇرۇپ ئۆزىنى باھالىغان ۋاقتىدا، ئانىڭدىن كېيىن ئۆزىدىكى قانائەتنىڭكى، ئۆزىنىڭ قولىدا بار نەرسىلەرنىڭكى قەدرىنى بىلىدىغان، ئانىڭدىن كېيىن شۇنىڭغا شۈكۈر قىلىدىغان بولىدىكەن دەپ ئويلايمەن. بۇ يەردىكى شۇ ئەڭ چوڭ نۇقتا قانائەت قىلماسلىقتىن كەپ چىقىدۇ. قانائەت قىلماسلىق. ئەمدى يۇقىرىغا قاراش خاتامۇ، يۇقىرى قاراشمۇ توغرا. توغرا. تۆۋەنگە قاراش خاتامۇ، تۆۋەنگە قاراشمۇ توغرا. لېكىن يۇقىرىغا قارىغاندا نېمىگە قاراش، تۆۋەنگە قارىغاندا نېمىگە قارىشىمىز كېرەك؟ يۇقىرىغا قارىغاندا كىمگە قارايمىز؟ ھاجەر ئانىمىزدەك ئانىلارغا قارايمىز. بىزدە ئىلىمدە، تەقۋالىقتا، ياخشىلىقتا، خەيرى-ئېھساندا، ئىنسانلىق ئۈچۈن، مەسىلەن، بىز شەرقىي تۈركىستان بولسا، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ داۋاسى ئۈچۈن، مەزلۇملار ئۈچۈن قىلىۋاتقان خىزمەتلەردە بىزدىن يۇقىرىقىلارغا قارايمىز. ئەجەب، ئۇ قىلالىغاننى بىز نېمىشقا قىلالمايمىز دەپ قارىساق، بۇ يۇقىرىغا قارىشىمىز ھەم ساۋاب بولىدۇ، ھەم پەزىلەت بولىدۇ. ئەمما نېمىشقا ئانىڭ ئېرى ئۇنداق كۈندە گۈل ئەكەپ بېرىدۇ، مانىڭ ئېرى نېمىشقا ھەر يەردە ساياھەتكە ئاپىرىدۇ، ئوينىتىدۇ، ئاھ گۈلۈم، ۋاھ گۈلۈم دەيدۇ. ئانىڭ ئېرى بالىلىرىغا ھەممە نەرسىنى ئەپ بېرىدۇ، مېنىڭ ئەپ بەرمەيدۇ. ئانىڭ ئېرى ئۇنداق ئېسىل ئۆيلەردە ئوتقۇزىدىكەن، مېنىڭ نېمىشقا ئولتۇرمايدۇ، ئېسىل ماشىنىدا ئوتقۇزۇپ ماڭا نېمىشقا قىلىپ بەرمەيدۇ. بۇ قاراش خاتا قاراش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن يۇقىرىغا قاراشنىمۇ پەرقلەندۈرۈشىمىز كېرەك. ئەمما تۆۋەنگە قارىغان ۋاقتىمىزدا، بىز ئەگەر بىزنىڭ تۆۋەنلەرنىڭكى تۇرمۇشى بىزدىن ناچار بولسا ياكى ئەھۋالى بىزدىن ناچار بولسا، سالامەتلىكى بىزدىن ناچار بولسا، بىز ئۇلارغا قاراپ ئىبرەت ئېلىشىمىز كېرەك. بۇ ۋاقىتتا بۇ قارىشىمىز توغرا بولىدۇ. ئەمما بىزدىن تۆۋەنلەرگە قاراپ، ئۇلارغا قارىغان چاغدا مەن ياخشى ئىكەنمەن دېگەن نەرسىلەر پەخىرلىنىپلا قالساق، يەنە ئۇمۇ خاتا بولىدۇ. ئۇ ۋاقىتتا گۇناھقا كىرىمىز، ئاللانىڭ نېمەتلىرىنى. ئەمدى بۇ يەردىكى بۇ غەيرەت مەسىلىسىگە كەلگەن چاغدا ھەقىقەتەن ھاجەر ئانىمىزدىكى بۇ غەيرەتنى ھەممىمىز سىڭدۈرۈشىمىز كېرەك. دېمەككى، ئەگەر ئاياللىرىمىزدا قاقشاش بولۇپ قالسا، ھاياتىمىزدىن شىكايىتىمىز بولغان بولسا، بۇ پەقەت بىزنىڭ ئىمانىمىزنىڭ كامىل ئەمەسلىكى، غەيرىتىمىزنىڭ تولۇق ئەمەسلىكىنىڭ ئىپادىسى. چۈنكى مەيلى دەيدۇ، ماڭا مىڭ مەسىلە، باھانىنى ئەكەپ بەرسۇن. ھېچكىمنىڭ ھالى ھاجەر ئانىمىزدەك يالغۇز ئېرى تەرىپىدىن تاشلىنىپ قالغان، مەسىلەن، تاشلاپ قويۇپ كەتكەن، قۇچاقتىكى بالىسى بىلەن، ئازراق سۇ، ئازراق خورما بىلەن چۆلدە تاشلاپ قويغان ھالىتىمىزدىن ياخشىدۇ بىزنىڭكى. ياخشى. مەسىلەن، ئەرلىرى تۈرمىدە بولغان ئاياللارنىڭ ھالىمۇ ياخشىدۇ. ياخشى، ھەممىمىزنىڭ تۇرىدىغان ئۆيىمىز، يەيدىغان ئىچمىكىمىز، كىيىدىغان كىيىمىمىز، ھېچبىر يېرىمىز بار. ھېچ بولمىغان تاشقا چىقىپ گەپ قىلىشىدىغان بىر ئادىمى باردۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ۋەئەلەيكۇم ئەسسالام دەيدىغان. دەردىنى ئېيتىدىغان، يالغۇزلۇق قالمايدىغان. نېمىمىز كەم؟ ئەمما بىز ئەگەر مۇشۇنداق بىر قاقشاۋاتقان بولساق، دېمەككى، تامامەن بىزنىڭكى ئىمانىمىزنىڭ كەمچىلىكىدىن كېلىۋاتىدۇ بۇ يەردە. ھەقىقىي ئاللاغا بولغان تەۋەككۈلىمىزدىن، ئاللانىڭ بەرگەن نېمەتلىرىگە قانائەت قىلالماسلىقىمىزدىن، ۋۇجۇدىمىزدا غەيرىتىمىزنىڭ بولمىغانلىقىدىن. ئەگەر بىز بۇنى تولۇقلىساق، بىز چۆلدە ياشىساقمۇ جەننەتتە ياشايمىز. ئەگەر بۇ نەرسە بولمىسا، بوغازدىكى، ئىستانبۇل بوغازىدىكى نەچچە يۈز مىليونلۇق داچىدا ياشىساقمۇ ئوخشاشلا. چۆلدە ياشىغان بىلەن ھېچبىر پەرقىمىز يوق. پەرقى يوق. بۇ دېمەككى، ئىنساننىڭكى قەلبىدىكى، يەنى ئىمانىغا بولغان كامىللىقىدىن كېلىپ چىقىدىغان بىر مەسىلە. ئۆزىڭىزمۇ دەپ ئۆتتىڭىز. مەن مۇنداق بىر گەپلەرنى ئاڭلىغان. شۇنداق باي-باياشات ياشايدىغان ئىنسانلار ھەر ۋاقىت ئۆزىنى بەك ھېلىقى بىچارە ھېس قىلىدىكەن دەپ. نېمىشقا ئۇنداق ھېس قىلىدىكەن دېسىڭىز، چۈنكى ئۇلارنىڭ ھەممە نەرسىسى بار ئىكەن، ئەمما قەلبىنى ھېلىقى راھەت تۇتىدىغان ياكى سىز دېدىڭىز، يالغۇزلۇق ئەڭ ئاددىيسى، سۆزلىشىپ ئىچىدىكى پۈتۈن دەردىنى تۆكۈۋېتىدىغان بىر ئادىمى يوق ئىكەن. شۇنداق نامرات ئائىلىدە ياشايدىغان ئىنسانلار باركى، ئاجايىپ خۇشاللىنارلىق بىر ھايات ياشايدىكەن. بۇنىڭ ھەممىسى شۇ قانائەتلىكتىن، غەيرەتلىكتىن، شۈكۈر قىلىشتىن كېلىپ چىقىدىكەن. شۇڭا مۇشۇ مەسىلىلەرگە ئاياللار ھەممىدىن بەك دىققەت قىلىشى كېرەككەن. يەنە بىر گەپ، گېپىمنى ئۇنتۇپ قالدىم. مەن شۇنى بىر نەرسە دەي، بىر ئىنسان بۇ دۇنيادا جەننەتتە ھەم ياشىيالايدۇ. ئاخىرەتتە جەننەتنىڭ ھەممىسىنى ياشايمىز. كامىل جەننەت ياشايمىز. ئەمما بۇ دۇنيادا مەيلى قايسى دەۋردە بولسۇن، قەيەردە بولسۇن، قايسى مۇھىتتا بولسۇن، قانداق شارائىتتا بولسۇن، بۇ دۇنيادىمۇ جەننەتنى ياشىيالايمىز. ئەمما ئۇ جەننەتنى نەدە ياشايمىز؟ قەلبىمىزدە ياشايمىز. يۈرىكىمىزدە ياشايمىز. ئەگەر بىز يۈرىكىمىزدە جەننەت ياشىيالمىساق، ئاخىرەتتە جەننەتنى ياشىيالمايمىز. يۈرىكىمىزدە جەننەت بولمىسا، نە بالىلىرىمىزغا جەننەت بېرەلەيمىز. يۈرىكىمىزدە جەننەت بولمىسا، ئائىلىمىزنى بەختلىك قىلالمايمىز. يۈرىكىمىزدە جەننەت بولمىسا، ئەرلىرىمىزنى بەختلىك قىلالمايمىز. ئەگەر بىر ئۆيلەردە ھۇزۇرسىزلىق بولغان بولسا، بالىلىرىمىز ھۇزۇرسىز بولغان بولسا، بالىلىرىمىز ئۆزىگە ئىشەنچ بولالمىغان بولسا، دېمەككى، ئالدى بىلەن ئاياللار سەۋەبىنى ئۆزىدىن ئىزدىشى كېرەك. ئەمدى بۇنى نېمە دەپ كېسىپ ئېيتىۋەتتىڭىز؟ غوجام بىر ئەرلەردە مەسىلە يوقمۇ دەيسىز. ئەلۋەتتە، چاۋاك ئىككى قولدىن چىقىدۇ. لېكىن ئالدى بىلەن ئاياللار ئۆزىنى ئوڭشىغان ۋاقىتتا، ئۆزىدىكى خاتالىقنى، ئۆزىدىكى كەمچىلىكنى، ئۆزىدىكى كەم يەرلىرىنى كۆرۈپ يەتكەن ۋاقىتتا، ئۇ زامان، ئۇ ۋاقىتتا ئېرىنىڭمۇ نەلەردە كەملىكىنى كۆرۈپ يېتەلەيدۇ ۋە قانداق مۇئامىلە قىلىشنى ئۆگىنىدۇ. بۇ جەرياندا شۇنى دەي، مېنىڭ بۇ نۆۋەتتە بەزى گەپلىرىم بەلكىم ئاۋۋالقى قېتىملاردىكىگە قارىغاندا بىراز ئىلگىرىلىگەندەك كۆرۈلۈشى مۇمكىن. چۈنكى ئەلۋەتتە ئوقۇغان نەرسىنى ئۆگىنىش مۇمكىن. ھازىر بىز، مەسىلەن، كىشىلىك مۇناسىۋەتتىكى ماھىرلىق دەرسى ئېلىۋاتىمىز. بۇ ماڭا ناھايىتى جىق نەرسىلەرنى قوشتى ھەقىقەتەن. ئىنسان ئۆزىنى تونۇماي تۇرۇپ، ئەگەر مۇشۇ بىر ئىنسان ئەتراپتىكى نەرسىلەردىن شىكايەت قىلغان بولسا، بۇ شىكايەتنىڭ ئاساسلىق مەنبەسىنى چۆكۈرتۈپ ئەكەلسىڭىز، ئەسلى ئۆزىڭىزدىن كېلىپ چىقىدىكەن. توغرا. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردىكى ئايال قېرىنداشلىرىمنىڭ ھەممىسىگە دېمەكچى، ئەگەر بىزنىڭ ھاياتىمىزدا بىر ھۇزۇرسىزلىق بولغان بولسا، ئۇ سىزنىڭكى تۇرمۇشىڭىزنىڭ قىيىنچىلىقىدىن، سالامەتلىكىڭىزنىڭ ياخشى ئەمەسلىكىدىن، بىر ئىنسانلارنىڭ سىزگە ئالىيىپ قارىشىدىن، سىزنى تۆۋەن كۆرۈشىدىن، يەنە بىرسىدىن ئەمەس. سىز ئىچىڭىزدە ئاللاغا بولغان تام تەسلىمىيەت بىلەن ھەر نەرسىنىڭ بىر سەۋەبى بارلىقىنى، بېشىڭىزغا كېلىۋاتقان بۇ مۇسىبەتلەرنىڭ ئاللانىڭ ئىمتىھانى ئىكەنلىكىنى بىلگەن ۋاقتىڭىزدا خەقتىن يېگەن دەككىڭىزنىمۇ ۋە تارتقان جاپىڭىزنىمۇ ئاللا مېنى پاكلاۋاتىدۇ، ئاللا مېنى سىناۋاتىدۇ، ئاللا مېنى يېتىشتۈرۈۋاتىدۇ، ئاللا مېنى ياخشى كۆرىدىكەن دېگەن نەرسە ئېيتقاندا يەنە جەننەتتە ياشىيالايسىز. ھەتتا ساھابىلەر سىنالمىسا، بىزنىڭ ئىمانىمىز كەم دەيدىكەنتۇق. ھازىر سىنالساق، ۋى پىتنىدىن يىراق تۇراي، غەيۋەتتىن يىراق تۇراي، ئۇنىڭ بىلەن ئارىلاشماي، ۋى ھېچكىمنى كۆرمەي، ئۆيدىن چىقماي جۇما دەپ قويۇپ، يوغان 38 سانتىمېتىرلىق تېلېۋىزورنىڭ ئالدىدا ئولتۇرۇپ پىتنە كۆرىدۇ، مەسىلەن. توغرا. يەنى بۇ ئاڭ مەسىلىسى ئىكەن. بۇ ناھايىتى چوڭ بىر مەسىلە. ئاياللارنىڭ ئېتىكىسىدە، ئاياللار ئايالغۇچىدۇر ۋە نازۇكتۇر. شۇنداقغۇ؟ لېكىن بىز ئويلاپ باقساق، ئاياللار تەبىئىيكى، بىز ئايالغۇچى، نازۇك بولۇشىمىز كېرەك، ئەمما بىزنىڭمۇ قىلالايدىغان ئىشلىرىمىز ئەرلەرنىڭكىدىن ئېشىپ چۈشىدۇ. بىزمۇ ئۇلاردىنمۇ قەيسەر، ئۇلاردىنمۇ جاسارەتلىك، ئۇلاردىنمۇ ھۆرمەتكە سازاۋەر. ئاللا ئەڭ ئاۋۋاللا بىزنى ئەڭ ئۈستۈن ئورۇنغا قويۇپ تۇرۇپ، ئاياللار ھۆرمەتكە سازاۋەرلىكىمىز ئۈچۈن ئاشتاق نېمە قىپتىكەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە پەقەت مەن نازۇك، مەن ئاجىز، مەن يالغۇز قالدىم، ياق، مەن قىلالمايتتىم ئەمەس. بەلكى مەن قىلالايمەن. مەن ئاللاھقا شۈكۈر قىلاي. مۇشۇنى ئۆتكۈزۈۋەتسەم، بەلكى ئاللاھ ماڭا تېخىمۇ چوڭ بىر ئىشىكنى ئېچىشى كېرەك دەپ، شۇ ئىدىيە بىلەن ياشىشىمىز كېرەك. دېگىنىڭىزدەك، ئاڭ مەسىلىسى ھەممىدىن بەك مۇھىم. بۇ ھەقتە ئاباي تەۋسىيە قىلغان كىتابلارنى ئوقۇسا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، دەرسىڭىز ھەققىدە سۆزلەپ ئۆتتىڭىز. بۇ دەرسنى مەنمۇ ئالدىدا نەچچە قېتىم دېگەن بولدۇم. بۇ بىر ئېلان ئەمەس، لېكىن چوقۇم بىزنىڭ ئېھتىياجىمىز بولغان بىر دەرس. ھەقىقەتەن. ھازىرقىدەك بىر جەمئىيەتتە بىزنىڭ ھەممىمىزنىڭ بۇ دەرسكە قاتتىق ئېھتىياجى بار. شۇنىڭ ئۈچۈن بۇ دەرسكە قاتنىشىشنى مەنمۇ تەۋسىيە قىلىمەن. مىنەۋەر غوجام بىلەن ئالاقىلىشىڭلار. ھېچ بولمىسا مىنەۋەر غوجامنىڭ ئاغزىدىن ئۆگەنگەنلىرىنى ئاڭلاپ بېقىڭلار ۋە سىلەرمۇ قايىل بولۇپ، توختا، مېنىڭ مۇشۇنىڭغا ئېھتىياجىم باركەن، قاتنىشاي دېيەلەيسىلەر. بۈگۈنكى پروگراممىمىزدىمۇ ناھايىتى ياخشى مەزمۇنلارنى سۆزلىدۇق. دېگىنىمىزدەك، بۇندىن كېيىنكى پروگراممىلىرىمىزدا مۇشۇ تارىختىكى، ئىسلام تارىخىدىكى ئاياللار بىلەن داۋاملىق قىلىمىز. ئىنشاللا، بۇدا قىسامدا كۆرۈشەيلى. سىلەرنى ئاللاھقا تاپشۇردۇق. ئاللاھقا ئامانەت.